حاضر آهي سنڌ جي عظيم شاعر حسن درس جو هڪڙو خوبصورت نظم روميء جو رقص. ڪونيا ۾ ڪيف وارو روميء جو رقص آهي، هن دل قلندري ۾ ڌم ڌم ڌمال آهي. ڪونيا ۾ ڪيف وارو روميء جو رقص آهي، هن دل قلندري ۾ ڌم ڌم ڌمال آهي. هن پٽ کي وڇائي ويڙهي سگهان ٿو آئون، هر خيال جي خدائي کيڙي سگهان ٿو آئون، مٽيء مان هرڪو ماڻهو ميڙي سگهان ٿو آئون، آواز مان اٿڻ جي ڪيفيت ڪمال آهي، هن دل قلندري ۾ ڌم ڌم ڌمال آهي. مون ۾ ئي آگ جرڪي، مون ۾ ئي گل بڻيو آ. مون ۾ ئي آگ جرڪي، مون ۾ ئي گل بڻيو آ. مون ۾ ئي جز ڦٽو آ، مون ۾ ئي ڪل ڇڻيو آ. مون کي ڄڻيو محبت، محبت کي مون ڄڻيو آ. جڳمڳ ملال آهي، جهرمر جمال آهي، هن دل قلندري ۾ ڌم ڌم ڌمال آهي. هي رقص بيخودي آ، هي رقص بيخودي، ديوانگي آ صدين جي. هي رقص بيخودي، ديوانگي آ صدين جي، هن ۾ روانگي رکيل آ ساري ندين جي، دنيا اسان سامهون بيهي نه سگهي بدين جي، ڇيرين جي ڇمان ڇم سمجهيم سوال آهي، هن دل قلندري ۾ ڌم ڌم ڌمال آهي، ڪونيا ۾ ڪيف وارو روميء جو رقص آهي، هن دل قلندري ۾ ڌم ڌم ڌمال آهي.